سلام کل چاروکاں، من نثار ابراہیم، شما چارگے یوٹیوب چینل توجیل نظر آباد۔ مرچی ما اتکیں کواڑا کہ ادا اسکولی ابتدا بوگائیں اور اسکول سربراہ گل جان ملک صاحب مئے دیوانا ساڑی، ما یہ جست و پرس کنیں، یہ اسکول بنانے کے طریقہ تو یہ ذہن اتکا اسکول چلانے کواڑے توکا چون۔ گل جان صاحب، ملک انگلش گرامر اسکول کہ مرچی ابتدائی پروگرام بوتا کواڑا، ایشی خیال چون اتکا کہ من کواڑے توکا یہ وڑے اسکول بھی بنانی؟ بسم اللہ الرحمن الرحیم۔ سلامت بات واجہ۔ چونا مئے گوں ایجوکیشن ءَ گوں ہمگرنچیں، چونا مئے ذہن و مئے فکر و مئے حیال گوں درو گوں ایجوکیشن ءَ گوں تعلیم گوں علم ءَ ایں۔ چونکہ ہر یکے ہرچ فیلڈ ءَ گوں وابستہ بی، آ ہما بارہاں سوچی تو ہما بارہاں شینکاں فکر و حیال جنت کہ آیانی بہتری چتو بہ بیت۔ ما چونکہ اسکولانی گوما مئے مزنیں دیرگیں کہ استیں ہمگرنچی بوتا۔ و ما اے علاقہ کہ استیں، منی وتی علاقہ و بازار بوتا، بلے من دگہ جاگہ ساری ءَ کہ استیں من نشتگاں دگہ جاگہاں و ہمانگو ما اسکولنگ کتگ۔ نو ما باز دیراں بعد ما چارتا ادا سک ضروری ایں یک اسکولی اے مئے وتی علاقہ ایں، پدا ادا مردم و گونڈو است، گونڈو ہم کہ استیں چداں چی روان کہ استیں تمپا، چداں چی روان کہ استیں کور آ دست، باز وھدا انچوش بیت کہ کوروں گٹ بنت و دگہ مشکلات ہوں باں، بلے گونڈوانی کہ استیں وانگ ڈسٹرب بی۔ نوں ما ہمے شنگ کتگ کہ ما پرچا وتی بازار ءَ، وتی علاقہ ءَ کہ استیں اسکولے چوشیں جوڑ مکنیں کہ اودا کہ استیں مردماں تعلیم برسیت، بغیر مشکلات ءَ گوں، بغیر شونا گوں ما گونڈواں کہ استیں ما سہولت برسیت۔ مئے نیت و شن ہمیشہ وجہ ما اسٹارٹ ہی چمی واسطہ زرتگ ات۔ سر، شریں چیزے کہ کواڑے توکا تو ایڑے اسکولے پچ کتا، گونڈوانی واسطہ شریں چیزے، پرچا کہ تمپ و نظر آباد شریں واسطہ دور ہیں۔ گڑا سر، اے کواڑے عوام تعاون کن گوں اسکول دیمروی واسطہ؟ ما او ما امید تو بگو 100% ہمے داریں و ہستیں کہ دے مردمانی چونکہ ضرورت، مردم ہر وھد وتی ضرورت شینا گوں ہم شینی کن سنگتی و دوستی کنت۔ نو اے اسکول ءَ چونکہ ضرورت ایں، او کواڑے کہ استیں مردم ماشاءاللہ باز شریں تعمیری مردماں، تعمیری سوچ داراں، او علم ءَ کہ استیں نو شین کہ انچو پھیلتا و انچیں ضرورتی کہ اودا ہر یک مردمے ہمے اگاں سہولت برسی شیا، وتی کہ استیں شیا اویل کن ضرورتی۔ و مردم برحال باز فرینڈلی و شریں و شریں فکر و سوچ داراں، منا امید ایں انشاءاللہ کامیاب بیں۔ مئے دیوان نشتگ زاہد عیسیٰ کہ پیسرا کواڑے اسکول ءِ جے ای ٹی ٹیچر بوتا، انو مرچی بعد نظر آباد ءَ ٹرانسفر بوتا۔ زاہد صاحب، تو ادا اسکول، کواڑے اسکول ءِ ٹیچر بوتگے، گونڈوانی ذہن چونیں ذہنی، وانگی ذہنی، یک ذہنی ای کہ مرچی ملک انگلش گرامر اسکول کہ گل جان ملک صاحب پچ کتا، تئی حالا چون بی ایشی مستقبل، ای گونڈو کہ تو موریں ڈیٹیل زانے کواڑے گونڈوانی اسکول ءِ؟ مہربانی، ما شکر گزاریں توجیل ٹیم ءِ و واجہ گل جان ملک صاحب ءِ کہ ملک گرامر اسکول ءِ بندات کتا۔ کواڑے وڑیں کہ علاقہ ءِ توکا کہ اودا انتہائی ضرورت بوتا، ما موجود بوتگاں ادا وائندگی ءَ نثار صاحب تو گپ جنگا تے 2008 ءَ بگر تا 2017 ءَ ما گوشتگا تو ای انتہائی ضرورت بھی ہے چیزیں، مطلب یک ایشیں کہ تو یا چیزیں انچو دیے کہ تو وتی ہما پروگرامے بی تو چیزے کارے کنے، بلے یک جاگہے انتہائی ضرورت ہے نا، تو آ چی بگوشیں، ما اللہ یا داد ہے۔ اور گل جان ملک صاحب کہ موجود ہیں ادا، تو آئی ءَ کار کہ کتا، من گوشیں دیر آید درست آید، مطلب کہ ما لیٹ ہیں، کواڑ والا ما لیٹ ہیں۔ گل جان ملک صاحب ءِ تجربہ سک باز ہیں، مختلفیں، مطلب اسکولاں گوں آئی ءَ تعلق داشتا، جوڑ کتگ انت۔ نظر آباد برائٹ اسکول بنیاد ایر کتگ ات اور پل آباد من کلا اور بالیچاہ۔ نو ما نو گل جان ملک صاحب ءِ تجربہ نو ریئلٹی نو ہمدا چارگ لوٹیں کہ کواڑ بازار ءَ۔ تو ما امید داریں کہ انچیں وڑیا کنت و وتی بازار نے نا، تو ہر ایک کورا رو وتی دیما شودی نا۔ تو گل جان ملک صاحب منی خیال ءَ انچیں وڑیا کنت کہ من تو سوال ہم بکنے ہمیشہ منی خیال ءَ کہ بنسبت ڈیپیٹنگ یعنی تو چچو مقابلہ کت کنے تمپ اور نظر آباد ءِ یک بلاہیں یک سفرے بی۔ اما گل جان صاحب ترا ہمے سوال کنیں کہ تئی گیر تجربہ و درستیں تو زیادہ تر سجی من خیال ءَ اسکول تو تمپا چی یلہ دے، تمپا گرامر اسکول ءَ، باقی تو بندات کتگا۔ تو ادا چی یک انوویشن، نوکیں تجدید یا نوکیں چیز چی کارگ لوٹے کہ تو من گوشتگ لوگو تی اخلاق ہم آورتا گو لوگو توکا، تو چی علم اور اخلاق چی تو پروگرام تی است؟ صاحب، باز جوانیں سوالے تو کو۔ واقعی کستیں من ای متعلقہ کستیں اشیں کہ چارتگاں درستیں اسکول نا، او منی اوں تجربہ ای معاملات بوتا، و ما ادا، مطلب، ادا ما ٹوٹلی انوالو آں۔ کواڑے توکا ای اسکول ءَ منی ہرچی ایکسپیرینس ہستیں، من گوشی ما ہمدا انوالو کیں، وتی ایکسپیرینس ہمدا استعمال کیں، منا یعنی سک باز روشنا گندگا ایں کہ پر منی مائنڈ و دل و دماغ درو ہمدا ہاں کہ ایشی من چتو بکیں۔ واقعی آداب و اخلاق، چونکہ تعلیم ءَ چہ گیشتر آداب ضرورت ہیں۔ تعلیم شیطاناں واسطہ، چرے رائندہ درگاہ بو، چرے نا، آداب کسے مزنیں شونے، تو گونڈوانی پرورش، پرچہ اے گونڈو 4 سالہ بگر تاکہ 7 سالہ گوشاں کسے گونڈوانی عقل پختہ بی، ہرچی کہ سکگیں سکی، آ 7 سالاں سکی۔ نوں گونڈو مئے کرا ہاں، ما انشاءاللہ اشانی انچو کہ تعلیم سرا توجہ دیاں، انچو اخلاق و ادب سرا ہوں اشانی توجہ دیاں۔ و من برل یعنی 100% منی ذہن و منی درستیں چیز و درستیں ایکسپیرینس ہستے، ما گوشیں انشاءاللہ ٹھیک ٹھاک بیچاں چے قدم یا دیما برو، بے کہ و ہچ قسم چشیں نیست۔ انشاءاللہ۔ زاہد صاحب، گل صاحب گوشگا کہ اخلاق، یعنی کہ گونڈواں اخلاق چیز سکھارینگ، تو وت اسکول، کواڑے اسکول یا ٹیچری بوتگے، گونڈوانی اخلاق چیز وانگ طریقہ درست دیتگاں۔ اور چونا؟ بچار ہرچ معاشرہ تو ہما چیزا آرگ کارے، آ معاشرہ بھی گونڈی ہم نسل کہ ہستیں، آ ہما چیز نیمگا روتیں۔ بنیادا چہ کواڑا مطلب تعلیم انچو شوق نہ بوت۔ ہاں، انو مثلاً کلوزر چینے دوریں زمبادے تو بچا تو ما گندگا ہاں چون شوق ہاں۔ تو مین چیز ہمیش انسان وقتی کہ چک کہ پیداک بی 2 سال کے بیت آئی عمر، آئی ذہن 2 سال توکا ریکارڈ کنگ شروع کن تاکہ دیما روتیں۔ تو ای ماحول اگاں دے بیتیں کواڑے توکا من یقین ہیں کہ مطلب شر چینجز، بلائیں چینجز کہتے ہیں اور شریں وڑیا سپورٹ کرنا اور من کہ ما گوشگا تو ضرورت ہیں دینا۔ ہاں، بہرحال پازیٹیو ما سوچگاں کہ بیت دا چیز۔ عطا صاحب، یہ اسکول پروگرام کہ بوتا، ابتدائی پروگرام بوتا، یہ کہ اسکول کواڑے توکا اولی چکریں پچ بوتا، تئی تاثرات چیاں؟ باز وش، باز وشی بی کہ کواڑ ڈولیں مقصد پسماندہ علاقہ یا اے وڑیں کارے چن لانچ بوتگ کہ ابتدا بوتگ، مارا باز وشی بیت۔ اچھا، ہرچ ادارہ و گل و ہما چیز کہ باں آنا سپورٹنگ ضرورت ہیں۔ بعد ایش کہ ہما علاقہ مردم شیا مکمل سپورٹ بکناں، بغیر سپورٹ ہچ چیز دیما نہ رو۔ وہدے کہ آئی سپورٹ گوں بی علاقہ ہما والدینانی، گڑا آ دیما روتیں، ہرچ ادارہ بہ مقصد شیں۔ چونکہ مئے یک پسماندہ علاقہ ای، ما پشتا کپتگیں مردمیں۔ نوں مارا والدیناں لوٹی باز محنت، اخلاقی حوالہ و آئی مدد تعاون مقصد شیں گونڈونیا بھرپور طورا بکننت۔ چونکہ ما وت یک ٹیچرے آں، ما ہم اسکولاں وانینگاں سرکاریاں۔ چونکہ ما اے وتی علاقہ ءِ مردماں گندگا ایں، وتی ہما سوچ پکرا گندگا ایں، مئے سرکاری علاقہ، مقصد شی اسکولانا اے وڑیں توجہ دیگ بوگا نہ ایں۔ سرکاری حوالہ بھی بیت، والدینانی حوالہ بھی بیت، و مقصد شی ما اے وڑیں تعاون نہ گندگا ایں۔ باید ہمیش کہ آ انو سالاں سال گوزاں، مئے گونڈوانا کتاب نے، و گونڈو نشتہ لیبائیں، مات پت اے چیز حیالا نہ کہ منی چک آیا روت نہ روت، ما چک وتی جستا بکناں۔ آیا کہ آئی انچو و دیم مدے کہ منی سرا بچٹیت۔ بس ایشی بروتیں 2-3 گھنٹہ ما کم کہ رات ما اے چیز مبیت۔ چکی تو دارے، بس ایشی تو آئی پیدا کو تو آئی درستیں ذمہ داری بزرگ ہونا۔ چونکہ ما اے چیزا شریں چیزے گندیں، یہ شریں عملے گندیں۔ باید ہمیش کہ اے پیسرا بوتیں نے۔ پدا ہم اگاں بوتا شریں وڑیا بہ بیت تو مقصد شی کہ آئی ہما مئے گون بہ بنت گوں، بازار گون بہ بنت گوں، والدینانی گون بہ بنت گوں، مقصد شی تعاون لازمی ہے نا، ہرچ ادارہ کہ تعاون گون نہ بیت گوں، آ چلت نہ کنت۔ نوں مارا مقصد شی پورا تعاون لوٹیت گوں، نوں بعد شی کہ مارا پت مات مئے سرکاری بانت یا کہ نجی اسکول باں، مقصد شی تعاون بکننت گوں، چونکہ تعاون نہ کننت گوں، اے چیز نہ باں۔ مستریں چیز اشی کہ استاد یک بانبندے ہم استادے، یک مکانکے ہم استادے، و یک ٹیچرے ہم استادے، بلے استاد لفظی معنی اشی کہ ہما چیز بارہ زانگ، آئی توکا عبور حاصل کنگ، مقصد شی آئی ہما بفہمیت، بزانت کہ ای شریں چیزے آئی بارہ بزانت، نہ ہرچ کارے کن، ہرچ کار آئی توکا کمو باز زانگ لوٹیت گوں۔ نوں ما ادا ٹیچر گوشگ لوٹیں کہ ما یک ٹیچرے، مارا ہم لوٹیت گوں کہ ما ہما فیلڈا ہما بارہ چیزے بزانیں۔ ما ہما مردما کہ ما سکارینگا، ہما گونڈوا ما سکارینگا ایں، آ چیزے چما چی بسکی، ما یہ چیزے بدییں۔ پدا ہم بلے تعاون لوٹیت گوں نا۔ والدین چنکہ تعاون نہ کنت گوں، تئی بازار مردم تعاون نہ کنت گوں، تئی معاشرہ تعاون نہ کنت گوں، تو گڑا پشتا کپے نا۔ مئے اصل سبب ہمیش انت کہ ما وتا بدل کنگے کوشش نہ کنیں نا۔ ما وتی ذہنانا بدل نہ کنیں، ما وتی مائنڈا بدل نہ کنیں۔ ادا واجہ فضل کریم ءَ وشیں وشیں گپ جا، اے جمعہ مقصد شی کہ آئی ءَ ہما انسان ءِ بدل بوگ ءِ، ہما فکر ءِ، ہما سوچ ءِ بدل بوگ ءِ وشیں وشیں گپ جا۔ باید ایشی کہ ما ہمے گپانی سر عمل بکنیں۔ ما اودا مقصد شی گوشیں کہ او ما کنیں بیں، بلے پدا در کنیں، ما کائیں پدا ما جگہ اوشتیں۔ گڑا ما پہ ہمے واسطہ پشتا کپتگیں گوڑ مردم۔ ما باید ایشی کہ وتا نوں بدل بکنیں، وتی سوچا بدل بکنیں، وتی ما رویاں بدل بکنیں۔ ما ایشی مڑائی مہ سمجھیں کہ ما بدل ببیں، ما خراب بیں، نہ۔ ما دیمترا رویں، گہبودی نیمگا رویں، شرتری نیمگا رویں۔ ما تانکہ وتا بدل نہ کنیں، وتی فکرا بدل نہ کنیں، گڑا گوما بوت نہ کن۔ باید ایشی کہ مارا ہما سرکاری حوالہ باں یا کہ علاقائی حوالہ باں، والدین باں، مارا تعاون بکننت۔ مئے سرکاری اسکولاں ہم و اے اسکول پرائیویٹ کہ ہستاں، مردم بازیں بھرپور آیاں تعاون بکننت۔ اگاں تعاون نہ کنن، گڑا اے انچو بوت کن، پدا انچو مقصد روت۔ اشرف صاحب، تو چیزے؟